اول العام وقت جيت وتسلمت من عند سليفا ونحييه للخدمه زاده اللي شفتها عملها. قلت اللي اعوان واطارات وزاره الماليه قبل ما نجي سمعت عليهم برشا كلام باهي وممتازين. انا سمعت. انا توا جيت وخدمت معاكم وشفت وتاكدت منه. ومش كلام صراحه من القلب. ونحكم زاده باللي انتجتوه في الستة شهور انتم اللي عملناه مع بعضنا. الاجراءات 23 اجراء برئاسه قانون مالي في الاول في اول جهه 67 اجراء اغلبيتهم بعثوا مع للبرلمان للدراسه رقم 8 حوايج 6 لونسي في ظروف نتاع كوفيد في ظروف نتاع ازمات سياسيه متعاقبه. هذا الكل وبرشا حوايج اخرى الاف ام اي اللي عملناه 745 مليون دولار جاء في وقت جاء ربي جاء في الوقت هذاك. هذا كل برشا خدمه مش بس هذا. الخدمه اللي عملناها مع الجاليه، الخدمه اللي عملناها مع الوزارات الاخرى، الخدمه اللي عملناها مع اليوتيكا حيهم شفتهم بحذانا مرحبا بكم. ساعات وساعات نتاع الخدمه 6 نتاع الصباح هنا مع لي جي تي تي اوسي خدمه كبيره. رياكتيفيتي مع لي زونتربريز سينيستري فالي رياجير تري فيت. خرجنا لي بلاتفورم انتربريز finance.gov.tn عملنا ريلونس finance.gov.tn عملنا المحفظه الرقميه عملنا البيمون ديجيتال والت في الوزاره عملنا لي روتوني على السورس ديجيتال عده اجراءات اخرى 2000 اورديناتور. عملنا زاد برشا حوايج عملتوا برشا حوايج للديوان وانا سعيد ياسر اللي عملناه للديوان برشا 12 ولا 15 اجراء كبير لخاطر الديوانه قلتها عده مرات انا حسب راينا قلب الاقتصاد التونسي. الديوانه وقوه الديوانه قوه الاقتصاد التونسي والعكس بالعكس. هذا كل صار بفضلكم بفضل التكنيسيتي بفضل الاخلاق بفضل الانجاجمون اللي عملتوه لبلادكم. وانا شفتوا وانا نشهد اللي انتم خدمتوا بكدا في الفتره اللي تعدت. هذا يتعدى. توا فما ينبل بارتي من الخدمه فما خدمنا للفتره الجايه سيد الوزير. اش عندنا قدام؟ عندنا الوقت فينانس كومبليمونتير فما تصورات لازم تعملوا توج دو بوان سو تريقلوها وبيان سور يورجونس باش تمشي رابيدمون مجلس النواب الشعبي. فما الايكونوميك سي اي بور موا سا دوا ريستي لا بريوريتي. سي لا بريوريتي. راهي الشركات قاسيه. اون اي كونسيون. ولا رولونس ايكونوميك عندها دي بيلي عندها لازم كليما يعني والكليما هذايا نتاع الانفستيسمون لازم يكون معاها كليما دابيزمون. Et un apaisement surtout politique. C'est pas par hasard que les agences de notation تجيو قيموا تونس العديد منهم يحطوا 70% على القوى البوليتيك. وصراحة اللي قاعدين نشوفوا فيه مش هذا باش يخلينا نون سولمون النوت تتحسن يوم بلوس الكليما يتحسن. المستثمر الأجنبي ما يجيش خاطر المستثمر التونسي ديجا ما ينفستيش. Et ça c'est important. Donc relancer économiquement ça doit être la priorité. والرelance économique حسب راينا لازم ديما تقعد مربوطه بالاسبي سوسيو. ما فماش اون رولونس ايكونوميك اذا كان ماهيش ايكيتابل. اذا كان ماهيش سوسيالمون ايكيتابل. دونك لازم يمشيو لا مان دون لا مان. شفنا زاده في البيريود اللي فاتت اهميه المرفق العمومي. Et à quel point c'est important d'avoir une administration aussi organisée, aussi disciplinée que ce qu'on a vu. C'est extrêmement important. جبر بين الاداره. في الفتره نتاع الكوفيد وزدنا فهمنا اكثر الامبورتونس نتاعها وزدنا فهمنا اكثر اش لازم نعملوا للاداره باش تزيد تقوي. مش كانت الماليه مشات اوروزمون والصحه زاده والتربيه والتعليم اكسترا وتلمون دوتر دومين والامن وغيره. هذا كله لازم نقولوا فما زاده اون بريوريتي اسمها المرفق العمري. دونك لوا فينانس كومبليمونتير ا بريباري. فما حضرنا لكم زاده
préparation de تصورات loi de finances pour 2021. Bien sûr, à vous de voir comment vous adaptez, vous corrigez, vous améliorez, vous rajoutez, etc. كانت تشاركية عملنا des heures et des heures de travail. ما هيش وزير قال ولا نحبها. ما فما حتى ديسيزيون اتخذت من غير ما كانت تشاركية. عملنا des séances de brainstorming interne et externe. جبنا des experts من برا. خدمنا مع اللوجيكا، خدمنا مع كونيكت، خدمنا مع aussi avec الإدارات، خدينا وشاركنا aussi la société civile avec les idées, avec l'afkar هذوما. وهذاك علاش وسي كوم سا اللي نخرجوا لي ميور زيدي لتونس. وقت النية تصفى والهدف يكون واحد اللي هو فريمون لانتيري دو لا تونيزي. وقت الاجندا تكون واحده. اجندا نتاع البلاد وقت نقد. وقت فما ان اجندا في افيشي والقلب يقول حاجه اخرى ولا دوت اجندا اون افونس با اي سا اون لا في. دونك فما الاجراءات، فما خدمه، فما تصورات aussi على 2021 كما قلت لكم، mais surtout 2022 و 2023. فما les simulations. Et pour moi, le message principal, les simulations, c'est qu'on n'a pas d'autre choix في تونس qu'أن نرجع في taux de croissance نتاع PIB على الأقل 4.5 كان مش 5%. On n'a pas d'autre choix. Alors la pression sociale elle est tellement forte, les attentes sont tellement fortes. وخرنا برشا حوايج وعدنا بيهم وعدت بيهم حكومة سابقة لازمنا نحققوهم. حقوق موظفين اكسترا وخرنا. Mais on est incapable aujourd'hui, malheureusement, avec tout ce qui se passe, le Covid, etc., de les honorer. Il va falloir les honorer. Et on ne pourra honorer, ce n'est pas la volonté, c'est les moyens, qu'un argent avec des taux de croissance pour équilibrer. Sinon, je n'ai pas d'eau, fait des déficits importants, je n'ai pas de taux d'endettement, je suis malheureusement, je suis de 95 milliards de dinars à la fin de cette année. Donc, هذا كل اللي خلينا اللي لازمنا نقعدوا focaliser croissance, focaliser environnement. Ou la bonne nouvelle, voilà les deux bonnes nouvelles, c'est que les solutions, الحلول موجودة. وحكينا فيها. موجودين. Comment améliorer le climat des affaires, comment intégrer l'économie informelle, comment relancer des projets structurants. Enfin, un projet, il faut déverrouiller. Comment mettre en œuvre les pactes sectoriels. موجودين les verrous. نجموا نعملوهم. وقدمنا فما 4 ولا 5 باكت سيكتوريال كاسي بري وفما دوتر نجموا vous accélérer les travaux là-dessus. هذا كله حسب راينا هم. فما لي بي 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 قداش عندنا نحكيو على لي بي بي. Mais les PPP فيهم زاد حلول on peut les débloquer les verrouiller. وفما زاد لازمنا non seulement, je sais que c'est beaucoup, mais non seulement قاعدين نخدموا في الكورتير، mais لازمنا en même temps يوم parallèle راهو نبدلوا الستركتوريل، نبدلوا نمط الاقتصادي. On se repositionne مع جيراننا مع الجزائر وليبيا، راهو c'est important, c'est pas que de la parole. فما une douzaine de choses importantes à faire immédiatement مع ليبيا وشرعنا في بعض منهم وتوا نحكيو فيهم ان شاء الله في اكثر في الباساسيون. فما un repositionnement مع l'Europe, c'est pas de la théorie. Le chiffre de 60 ou 70 milliards de dollars peut-être, c'est théorique, mais فما 20-25 milliards de dollars, ils vont se repositionner في جهتنا. Et si on prend حتى une petite part, notre part, فيها, on peut faire plein de choses. في les secteurs اللي احنا نقولوا فيهم textile, فلاحة, l'agro, etc. في الsanté, et plein d'autres. Donc هذوما c'est des choses PME, etc. Donc هذوما كل me disent اللي الحلول موجودة. Il suffit vraiment d'être focalisé اللي ينفع توانسة، ينفع الناس، ينفع الشركات. Et ce qui permet de créer la valeur et la richesse. La valeur travail, malheureusement, نقصت في البلاد. Comment repositionner la valeur travail في الquotidien نتاعنا. C'est une question aussi très importante. Donc, les solutions aujourd'hui, ça c'est la première bonne nouvelle. Ou la deuxième bonne nouvelle, c'est que les solutions que l'on fait faisables budgétairement, faisables opérationnellement, ou on a la technicité pour le faire. Donc, on a dit هذا وهذا, Inch'Allah, أنا متفائل pour la suite.
Enfin, beaucoup d'autres choses, on aura l'occasion d'y revenir. On a déjà un point essentiel. Le succès de الحكومة الجديدة, c'est le succès de تونس. ونجم نقول لكم بحكم الخدمة البلاصة اللي كنت نخدم فيها. Je suis, كما تعرفوا, parmi les mieux placés pour vous dire, je vois les chiffres, je vois leur évolution, et on n'a pas d'autre solution qu'Inch'Allah شاء الله حكومتكم تنجح وتهزنا trajectoire أخرى. C'est extrêmement important ونوصلوا ل 4,5 ou 5% de croissance اللي حكيت عليهم. ربي يوفقكم سيد الوزير، أنا متفائل بكم وبسي خليل، وإن شاء الله ربي يعينكم وربي يعين الجميع. Encore une fois, merci beaucoup للإطارات نتاع وزارة التربية. حبيت نقعد معكم أكثر individuellement. سامحوني، النهار لقيت فيها 24 ساعة برك. حضرنا لك سيد الوزير دوسيي دو كاساسيون فيه اهم الاجراءات اللي قامت عن سبيس دو بيلون وزاره الماليه في الفتره اللي تعدات، وفيها لي زاكس اللي خدمنا فيهم ومشاريع اللي قاعدين نخدموا عليهم. هذا باش يسهلكم ان شاء الله الخدمه والديتاي ولي زيدي امبورتون الكل تبارك الله في الاطارات، معناها خير منها حتى من الدوكيمون هذا. وهذا مشروع القانون 120 صفحه اللي بعثناه مجلس نواب الشعب، يسهل لكم الخدمه. اذا كان فما حوايج باهيه عجبتكم très bien, واذا كان s'il faut l'améliorer bien sûr il va falloir l'améliorer. هذه الامانه قدمت لك اوفيسيلمون، الامانه ثقيله، اما انت عثمان ان شاء الله تجيب. يعطي صحتك.